السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فيديو جديد. Aujourd'hui غادي نشوفو l'art ancestral, donc lecture l'art ancestral de l'unité 2 qui se trouve dans la page 49. Donc غادي نقراو النص ensemble ونشرحو لي مو اللي فيه، من بعد غادي نخدمو لي زيكزارسيس اللي كاينين لتحت. متفقين؟ دونك نبداو. l'art ancestral. Donc ممكن نقول l'art هي الفن ancestral qui a été créé il y a très longtemps، يعني اللي تصاوب هذا شحال هادي يعني قديما. دونك بحال كنقولوا هو فن الاجداد. متفقين؟ حيت الاجداد اللي سبقونا وشحال هادي باش صاوبوا. دونك لي بيجو امازيغ، لي بيجو امازيغ، المجوهرات الامازيغيه sont fabriqués يعني كيتصاوبوا en argent، l'argent en argent من النقرة، et parfois وبعض المرات en bronze من النحاس. bien souvent ces bijoux هاد المجوهرات sont décorés مزينين كيتزينوا باش de pierre بأحجار. دونك هنا هادو اللي بالخضر وبالأحمر ce sont des pierres أحجار précieuses. ملي كنقول شي حاجة précieuse شي حاجة زوينة وشي حاجة ثمينة دونك كنقولها elle est précieuse. gravés دونك راهم ils sont gravés ماشي غير محطوطين وإنما grave يعني محفورين وسط منهم. du coup ils sont collés لاصقين مزيان parce qu'ils sont gravés et ornés. donc ils sont ornés يعني مزخرفين باش de dessins برسومات géométriques هندسية et des motifs floraux وبأشكال زهرية يعني على شكل أزهار. donc floraux جاية من fleur. ils sont fréquemment غالبا انهم غالبا ما كيكونوا vendus ما كيتباعوا vendus هي كيتباعوا dans في les souks دونك في اسواق de تيزنيت دونك كيتباعوا فين غالبا في السوق ديال تيزنيت de Tantan et de Guelmim comme dans d'autres villes du Maroc. دونك غالبا ما كيتباعوا في هاد الاسواق اللي كاينين في تيزنيت طنطان وغلميم، ولكن مثل اسواق اخرى في المغرب يعني ماشي غير في هادو فيهم بكثره حيت تقريبا جاو في مناطق ديالهم، مي رغم ذلك كنلقاوهم فوندو دون دوطخ فيل دو ماروك. متفقين؟ لا تونو تراديسيونيل صحراوي، لا تونو تراديسيونيل صحراوي، الزي التقليدي الصحراوي. comme vous voyez dans cette image عندنا هنا واحد لا في qui porte des vêtements traditionnels ولا ان تونو صحراوي دونك كتلبس واحد اللبس صحراوي. se compose de vêtements من ملابس et de bijoux ومجوهرات. les vêtements الملابس sont amples. ils sont amples. متفقين؟ ample très large يعني هاد اللبس كيفاش كيبان لكم هنا واسع بزاف فضفاض فكنقولوا il est ample dans des couleurs في ألوان sombre. donc sombre qui n'est pas lumineux يعني الوان غامقه. دونك sombre هي شي حاجه غامقه دونك كيكونوا في الوان غامقه او تري كلير ولا فاتحه بزاف. لي بيجو المجوهرات سون en argent مناش مصاوبين من l'argent، عقلوا عليها لي بيجو من l'argent et les colliers. les colliers هما السنسله مثلا السنسله سي ان collier en لوبان مناش متصاوبين هاد السنسلات من اللوبان هو واحد العقيق. donc comme vous voyez ici هاد les colliers qu'elle porte ici dans son cou sont formés de quoi? de louban.
Les tresses soulignent la beauté des femmes sahraouis. Donc هاد اللبس كيعطي واحد الجمال للمرأة الصحراوية وكيميزها متفقين. دونك كيميزها بواحد الجمال في شكل. elle porte هي porte كتلبس aussi le ملحفة. دونك كتلبس شنو الملحفة؟ شنو هي الملحفة؟ un grand voile هو واحد درة واحد شال كبير qui enveloppe يعني يغطي leur corps. دونك يغطي الجسم ديالهم. دونك هنا كتشوفوا هذا بالبيض راه ملحفه دايره على راسها ومغطي لها tout son corps. متفقين؟ دونك je lis une deuxième lecture. L'art ancestral. Les bijoux amazirs sont fabriqués en argent et parfois en bronze. Bien souvent, ces bijoux sont décorés de pierres précieuses, gravées et ornées de dessins géométriques et de motifs floraux. Ils sont fréquemment vendus dans les souks de Tiznit, de Tantan et de Guelmim, comme dans d'autres villes du Maroc. La tenue traditionnelle sahraoui se compose de vêtements et de bijoux. Les vêtements sont amples, dans des couleurs sombres ou très claires. Les bijoux sont en argent et les colliers en louben. Les tresses soulignent la beauté des femmes sahraouis. Elles portent aussi la melhfa, un grand voile qui enveloppe leur corps. Donc on passe les exercices. Question 1. Observe l'image. Que vois-tu? Donc لاحظ الصور. شنو كتشوفوا؟ Donc dans la première image, qu'est-ce qu'on voit? Ce sont des bijoux. Donc هنا كنشوفوا مجوهرات. متفقين؟ Alors que dans la deuxième, on voit une femme qui porte une tenue sahraoui. Donc كنشوف واحد المرأة التي ترتدي زي صحراوي. دونك نكتبها لكم. اوكي. Dans la première image, je vois des bijoux. Point. Dans la deuxième image, vous pouvez continuer هنا في السطر. أنا هي رجعت باش تكون باينة. Je vois une femme marocaine qui porte كتبت marocain غلط. Donc qui porte quoi? شنو كتشوفوا هنايا؟ il porte quoi?
elle porte une tenue traditionnelle. ولكن هاد لا tenue traditionnelle ديالاش واش امازيغ واش d'accord. Donc elle est comment cette tenue, c'est une tenue تفقين c'est une tenue صحراوي تفقين. Donc elle porte une tenue صحراوي تفقين. Donc une tenue sahraoui. Et puisque la tenue elle est féminin, donc sahraoui on va rajouter un e. Point. تفقين. Je répète. Dans la première image, كنشوفوا des bijoux. Et dans la deuxième, on voit une femme qui porte une tenue traditionnelle sahraoui. تقدروا تقولوا elle porte des vêtements sahraoui. Et on peut rajouter نقدروا نزيدوا et des colliers en louban et des bijoux en argent. حيت هنا كيبان لنا اللوبان متفقين وكيبان هنايا des bijoux en argent. Donc on peut rajouter هادشي. Selon toi, de quoi va parler le texte? Coche la bonne réponse. في نظركم علاش غادي يهدر النص؟ واش il va raconter une histoire غيعاود لنا واحد القصة ولا il va décrire des objets ولا غيوصف لنا des objets يعني أشياء. دونك هنا la réponse صحيحة هي il va décrire des objets. ولكن إلا درتو حتى لا بروميير ما غتحسب لكمش خطأ. علاش؟ حيتاش سولوكم d'après غير لي زيماج اي لو تيتر. واحد اللي ما قاريش نورمالمون لو تكست يقدر يشوف هاد لي زيماج غادي يقول يمكن يعاودوا لنا القصه ديال هاد السيده اللي هنايا مثلا يقدروا يعاودوا لي القصه ديالها ولا يعاودوا لنا القصه كيفاش حتى تصاوب هاد لي بيجو. داكور. دونك vous pouvez choisir les deux, ça reste juste. ولكن ابري من كتقراو لو تكست ديك الساعات كتعرفوا باللي فوالا لو تكست va parler ou la va décrire des objets. C'est clair? Donc je lis et je comprends. Lis le texte, souligne les phrases vraies. Donc حنا قرينا النص وفهمناه خاص نقراو هاد لي 3 phrases اللي عطاوني هنا et je dois choisir la bonne phrase. اللي صحيحه غادي نسطر عليها اللي خاطئه ما غاديش نسطر عليها. Donc on قاد le téléphone. Voilà. Le premier texte parle des bijoux andalous. واش حنا كنهضروا على بيجو اندلس؟ كنهضروا على المجوهرات الاندلسيه؟ Non, on parle des bijoux amazigh. Donc la première phrase اللي هي هذه ما غاديش نسطروا عليها. Le deuxième texte parle des bijoux en louban et des colliers en argent. قال لك النص الثاني كيهضر ليا على المجوهرات اللي مصاوبين باللوبان ولي كولي اون ارجون. لا حنا شفنا لي كولي اللي باللوبان متفقين ولي بيجو هما اللي بالارجون يعني مجوهرات اللي هما اللي بالفضه. اما السلسلات راهم او اللوبان يعني هنا قلبوهم لينا. دونك حتى هادي ما غاديش نسطروا عليها. اي لا تروازيام لا ملحفه. دونك الملحفه اللي كدير المراه على الجسم ديالها على راسها باش كيغطيو داكشي. اي ان فيتمون هو واحد اللبس دي فام ديال العيالات الصحراوي. وي سي فغي قريناها ديال النساء الصحراويات. اذا لا تروازيام فراز اي جوست دونك جو في لا سولينيي. فهمتوا علاش سطرنا غير على الثالثه؟ Donc 4 souligne dans le premier texte les noms des villes du Maroc. Donc dans le premier texte فين هو le premier texte؟ حنا شحال عندنا من تكست هنا؟ عندنا جوج هذا اي هذا. طلبوا مني الاولاني نسطر على الاسماء ديال المدن المغربيه. دونك حنا عاقلين باللي فين شفناهم في الاخر. دونك شفنا تيزنيت طنطان قلميم
Donc هادو هما les trois noms des villes qui se trouvent dans le premier texte. C'est clair? Donc je passe l'exercice suivant. Quels objets sont décrits dans le deuxième texte? شنو هو الشيء اللي وصفوه ليا في le deuxième texte. Donc في le deuxième texte وصفوا ليا la tenue traditionnelle صحراوي. وصفوا ليا هاد اللبس. متفقين؟ اللبس التقليدي الصحراوي. Donc on va écrire la tenue traditionnelle ديال من أمازيغ أندلس نو صحراوي. فوالا كيبان لكم très bien. Donc كيبان. En quoi les bijoux amazigh sont-ils fabriqués? مناش مصاوبين هاد لي بيجو امازيغ. دونك غادي نرجعوا لو تكست الفوقاني غادي نلقاو بلي ils sont fabriqués en argent et parfois en bronze. كيتصاوبوا من نقره وبعض المرات من نحاس. دونك en argent من النقره ou en bronze. متفقين؟ enlève استخرج. دونك هنا ماشي دو زهير درتها ماجوسكول. les mots qui décrit les vêtements. شنو هي الكلمه اللي كتوصف ليا لي فيتمون؟ متفقين؟ دونك لي فيتمون ولا لو سينونيم ديالها هنايا هو لا تونو الزي. متفقين؟ pardon. relève les mots qui décrit. لا سي فو باردون. دونك هنا طلبوا مني نستخرج الكلمات اللي كيوصفوا ليا لي فيتمون. دونك غادي نلقاوهم بيان سور دون لو دوزيام باراغراف حيت هذا اللي هضر لي على لي فيتمون. دونك شنو كيوصفوا ليا لي فيتمون؟ الكلمات اللي كيوصفوا لي لي فيتمون. دونك فوالا لي فيتمون سون امبل. دونك هذه الاولى. هاد الكلمه امبل تتوصف لي الكلمه الملابس. كيف هم الملابس؟ الملابس فضفاضه. comment ils sont les vêtements؟ دونك les vêtements sont amples. متفقين؟ دونك و sombre. دونك لا كولور ديالهم كيوصفوا ليا sombre و clair. متفقين؟ دونك هادو هما لي مو باردون. دونك ما تكتبوش لا تونو هنايا مي غتكتبوا هادوك الثلاثه اللي سطرت لكم عليهم. اون باس مانون لي بيجو. فين هضروا على لي بيجو؟ في الفوق. دونك من هضروا على لي بيجو précieux. متفقين؟ دونك سي بيجو سون précieuses يعني رائعين. يعني هنا كنوصف لي بيجو. يا دوطخ مو تقدروا تخرجوهم. متفقين؟ دونك جو في écrire précieuse. C'est clair? Donc, je m'évalue de quoi sont décorés les bijoux amazigh. باش مزوقين les bijoux amazigh. Donc, من كيهضروا على لي بيجو غادي يمشي للنص الاولاني. من يهضروا على لي فيتمون غنمشي للنص الثاني. متفقين؟ دونك ونقلب. قال لك ديكوري. غنجي هنا فين هي ديكوري فوالا انا لقيتها. دونك ils sont décorés de pierres précieuses gravées et ornées de dessins géométriques et des motifs floraux. Donc هي هذه la réponse. C'est clair? Question 9. Où peut-on acheter les bijoux amazigh? Les bijoux. منين نقدروا نشريو لي بيجو امازيغ؟ دونك لي بيجو امازيغ فوالا كنشريوهم نقدروا نشريوهم من لو سوق دو تيزنيت دو طنطان اي دو قلميم. متفقين؟ دونك من هنا منين نقدر نشريهم؟ بيان سور كاينين في مدن اخرين ولكن هنا معروفين وبزاف. سي كلير. كيسيون 10. pourquoi les femmes sahraouis ont-elles des tresses؟ دونك هاد النساء الصحراويات علاش عندهم دي تريس؟ دونك هاد لي تريس حيتاش ils soulignent la beauté de la femme sahraoui. C'est clair? دونك فوالا on a terminé la vidéo ديال اليوم. نتمنى تكون عجباتكم. الا عجباتكم ما تنساوش تخليو لايك واشتراك باش يوصلكم الجديد ديالي. اون اوتر شوز بغيت نقول لكم. المهم انا عارفه بلي كنتعطل عليكم بزاف في لي فيديو والله زعما ان بروبليم دو طون و فوالا هادشي اللي كاين. سينون دي فوا كنقول شي حوايج اللي ماشي صحاح هكا كيخرجوا بالعيا بزاف ديال الحوايج. كاينين بزاف العوامل اللي كيتحكموا في داكشي.
دوكو ابخي ما نكنلقى بلي راه قلتها غلط، اما كنصححها في لا فيديو مي كنصححها حتى في صندوق الوصف. دونك في لا ديسكريبسيون اللي كاينه تحت من لا فيديو كنخلي لكم فوالا اون فراز بوغ فو دير كو هادي راه ماشي هكا ولا هادي هكا. دونك الانسان تيغلط، سي نورمال، تنحاول مي دي فوا من كتكون عيان وما كنبغيش نخليكم تبقاو تساينوا لي فيديو بزاف. دوكو هادشي اللي عطا الله. سينو ميرسي بوكو على التعاليق ديالكم كاملين، تنقراهم واحد بواحد وكيفرحوني بزاف. فوالا نتمنى ربي يسهل عليكم وعلى وليداتكم كاملين يا ربي. نشوفكم في فيديو جديد ان شاء الله على صحه وسلام ان شاء الله. ا بيانتو.